بہت تیزی نال جناب رٹھوا ہریام برج نا کم جڑا وے او مکمل ہونے نی طرف جائی رہیا وے۔ بڑے بیم نے اندر جڑے پتھر پئی رہے نا، اے تکو۔ اک ولاگ نے اندر تکو کتنیاں نیوزاں تساں نال شیئر کیتیاں کہ فٹ پاتھ سلیباں وی جناب اتھا فٹ ہوئی رہیاں نے۔ اج آغاز ہوئی گیا وے۔ ادھروں جناب پتھر وی جائی رہے نے بڑے بیم نے اندر پینے واسطے، اور مکسچر جڑا نا ساڑا جے نواں، او اتھا نہیں پہنچیا، نواں مکسچر وی جناب آئی جاسی۔ تے اس تو بعد جناب کنکریٹ پروسیس وی، اور ایہا جا موسم وی، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، صبح صبح پہنچے ہوئے اپنی ڈیوٹی پر۔ جی سر، بالکل آپ کے ساتھ۔ ہمارے بہت پیارے دوست ہیں، روزانہ آپ کو تقریباً پوری دنیا کو اپڈیٹ کر رہے ہیں۔ ماشاءاللہ، بہت محنت کر رہے ہیں۔ رات کو بھی کنکریٹ ہو تو ہمارے پاس پہنچے ہوتے ہیں اور دن کو بھی پہنچے ہوتے ہیں۔ سامنے تکن لگے سو جناب اسلام گڑھ سائیڈ گینٹری جناب جائی رہی ہے نویں سیگمنٹ وچ۔ یہ اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا کہ اسلام گڑھ سائیڈ پر گینٹری نویں سیگمنٹ لے کے جائی رہے ہیں اور کل کیبلاں نی سٹریسنگ ہوئی گئی سی مکمل۔ اتھا تک پہنچی آئے نے اور اس تو اگے ہن کنٹینر سٹارٹ ہوئی جانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 15 جنوری 2026 اور دن ہے جمعرات نا، اور اج اٹھواں سیگمنٹ جڑا میرپور والی سائیڈ پر اس نے باٹم نی کنکریٹ ہے، جڑا اس نے سریے نا کم سی نا، او راتی جناب مکمل ہوئی گیا سی۔ اگر تساں ہمارا ولاگ نہیں تکیا اجے تک، کیونکہ راتی لیٹ نائٹ جڑا میں اپلوڈ کیتا ہوا ہے، او تساں لازمی تکنا ہوا ہے۔ اس نے تساں کی ساری صورتحال دسی سی، اور اج جناب ہن جائی رہے ہیں تساں کی لئی کے اگین، اور تساں کی دسنے آں کنکریٹ پروسیس۔ پہلے جلساں جناب انشاءاللہ کنکریٹ پلانٹ پر، اتھا بھی جناب ایک سرپرائز ہے تساں کی دساں۔ تے اس تو بعد جناب پھر جلساں ٹاپ والی سائیڈ پر۔ تے چینل پر نویں تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے موسم نی جناب کیا صورتحال ہے، اے بھی تے جناب سرپرائز ہے نا۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ لاسٹ ولاگ تساں تکیا ہوسی تساں کی راتی تقریباً 11 بجے تک نی اپڈیٹ دتی سی، اور باٹم جڑا ہوئے نا اٹھویں سیگمنٹ نا، اس کی راتی بالکل فائنل کری کے گئے سن، اور مارننگ جناب دسیا سی نے کہ 8 بجے جڑا کنکریٹ سٹارٹ ہوئی جاسی۔ تے جائی رہیا واں ٹاپ والی سائیڈ پر، اور تساں دسنے آں جناب کہ کنکریٹ پروسیس اج، اور پہلے کنکریٹ پلانٹ پر جاساں اور تکنے آں کہ کنکریٹ مکسچر ادھر ہے یا کونی۔ ایک نواں کنکریٹ مکسچر آیا ہوا ہے، ایک تو پہلے تو چھوٹے سن نا، اس نا ڈبل سائز نا ایک کنکریٹ مکسچر آیا ہوا ہے، تکنے آں وہ ہن پلانٹ پر ہے یا ٹاپ پر ہے، تساں کی وہ بھی دسنے آں۔ اے جناب آئی گیا ساڑا سائیڈ آفس، اے تکو FWO۔ اتھوں ہن جناب جاساں اندر۔ کنکریٹ مکسچر بھی آیا ہوا ہے، اس تو بعد جناب سیمنٹ والی گڈی بھی آئی ہوئی ہے۔ واہ جی واہ۔ اور بڑا کنکریٹ مکسچر جڑا میں تساں کی بانا سا نا، وہ آئی ہے۔ اے تساں کی جلی کے دسنے آں۔ اے تکو جناب، میں اچھنے تساں کی رستے دسیا سی نا، ایک نواں کنکریٹ مکسچر آیا ہوا ہے، ڈبل۔ واہ جی واہ۔ اے تکو جناب، اس نے اندر ڈبل کیپیسٹی ہے۔ دوسرے چ 5 میٹر کنکریٹ جانی ہے نا، اس نے چ 10 میٹر تو بھی اپر جانی ہے۔ اتھوں تساں اندازہ لائی سکتے ہو کتنا بڑا کنکریٹ مکسچر ہے۔ جتنی او گڈی جیہڑی ہے نا دو پھیرے لانی ہے نا، اے اک پھیرے جتنی کنکریٹ اس نے اندر جاسی۔ کیا بات ہے جی، کیسا لگا جناب تساں کی کنکریٹ مکسچر نا ویو؟ تے ادھر جناب سیمنٹ والی گڈی بھی آئی ہوئی ہے، اس کی بھی ہن جناب اتھے لاسن، ٹینک فل کرسن۔ اور ادھر جناب اس گڈی کی تساں پچھانے ہونے، بڑی تاریخی گڈی ہے جناب۔ جس لے بیس وچ کم کرنے ہونے سن نا، پل کیپا نا، تے اس لے جسلے اس باہر مٹی وغیرہ کڈنی ہونی سی، تے بڑا دھواں نکلنا ہونا سی۔ اس نا ناں کیا ہے؟ اس کی لوڈر آخنے۔ لوڈر۔ جیڑا تاں شاول بھی آخنے۔ شاول؟ جی ہاں۔ اچھا، تساں شاول آخنے ہو تو ویسے لوڈر بھی آخنے۔ بالکل جناب، اے بڑا فیمس ہونا سی۔ اس نے کئی تھمب نیل لائے نے، تے دھواں نکلنا سی نا، تے صحیح کالا دھواں نکلنا ہونا سی۔ ہن اسی جناب سیٹ شیٹ کرن لگے ہوئے نے، کافی دن ہو گئے اتھی کھلایا۔ اور اس سائیڈ پر تکو جناب، رونق لگی ہوئی ہے، اگ بلنی بھی ہے اور عوام جیڑی ہے نا، او کٹھی ہوئی ہوئی ہے۔ اے دیکھو، اگ بالی ہے نے، کیونکہ اس تو بغیر تے اتھا گزارا ہی نہیں نا۔ اے ہے جناب ورکشاپ ایریا، اور ادھر جناب ٹریکٹر بھی جناب کم جاری رکھے آوے، او تکو۔ کیا خوبصورت جا ویو ہے جناب۔ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، اے بھی جناب ٹاپ والی سائیڈ پر لے کے جائی رہے۔ اے دیکھو جناب۔ اس تو پہلے تساں تکے سائیڈ کالم جیڑے نا، او سائیڈ پر لان لگے۔ تے ہن جناب دیکھو فٹ پاتھ سلیباں بھی جناب جانیاں سٹارٹ ہوئی گئیاں نے، اور جناب انہاں کی بھی ہن اتھا فکس کرسن۔ اے بھی جناب اج نی ایک نئی اپڈیٹ ہے کہ فٹ پاتھ سلیباں لانیاں بھی سٹارٹ کر چھوڑیاں۔ کالم تساں تکے نا تقریباً مکمل ہوئی گئے۔ تکو جناب، صبح صبح نے نظارے۔ آ جائی رہی ہے ٹرالی ہن فٹ پاتھ سلیباں لئی کے ٹاپ اپر۔ نال اس نے جناب ایک کرین بھی جاسی، کیونکہ اس نی مدد نال ہی لانے تے مڑی کے واپس اوپر رکھسن، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر جناب اے ٹرک پچھانے، اے میرپور سائیڈ پر کیبلاں لے کے آیا سی، اور اج اس نے کیبلاں جناب پئی ہیں، اور اے لے کے جائی رہے نے اسلام گڑھ سائیڈ پر۔ اے دیکھو۔ باہروں تو تساں ٹرک تکی کیتا، لیکن میں کہیا تساں کی اندروں بھی ویو کرانا۔ اے تکو ہاں سیکرٹ ڈور، اے تکو جی۔ اے پچھانے نے رولے۔ اے جناب جائی رہیاں کیبلاں اسلام گڑھ سائیڈ۔ تے میرپور سائیڈ پر تے اجے کافی سٹاک پیا ہوئے۔ اے سی بند کر چھوڑنے نا، رستے کدھر کھلی جائے۔ اچھا، ہن جلنے آں جناب ٹاپ والی سائیڈ پر۔ تکو تساں کی میں کتنیاں چیزاں دسیاں۔ نواں جناب کنکریٹ مکسچر بھی دسیا ہوا ہے، اس تو بعد جناب فٹ پاتھ سلیباں جناب، او بھی جائی رہیاں اج ٹاپ والی سائیڈ پر۔ بسم اللہ ہوئی گئی ہے۔ اور ہن اساں بھی جلنے آں ٹاپ اپر۔ جی ویورز، پہنچی آیا پلا نے اوپر، اور نال ہی جیڑی ہے نا، او پارکنگ ہوئی گئی ہے۔ اس نی وجہ کیا ہے؟ اے دیکھو، رستہ بند ہے اجے۔ اور تساں کی دسیا نا، جیڑا ٹاپ والی سائیڈ اپر جناب اج فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او پینیاں سٹارٹ ہوئی گئیاں۔ آ تکنے پیو، بسم اللہ ہوئی گئی ہے جناب۔ اور اے تکو، اے پائی چھوڑیاں نے مسیں۔ اے تکو نویاں فٹ پاتھ سلیباں۔ ٹھیک ہے۔ اور ادھر جناب ہن لان لگے ہوئے۔ بہت تیزی نال جناب رٹھوا ہریام برج نا کم جیڑا ہے، او مکمل ہونے نی طرف جائی رہیا ہے۔ سیگمنٹ جیڑے نے، او تساں کی پتہ کہ ٹوٹل 32 ہن، اس نے وچوں جناب 16 سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی چکے ہیں اور الحمدللہ ادھے سیگمنٹ رہی گئے ہیں ٹوٹل۔ اور کالم جیہڑے سائیڈ کالم ہیں، اے وی تساں تکیا ہویا کہ سارے جیہڑے نا بالکل مکمل کر چھوڑے ہن۔ اور ہن فٹ پاتھ سلیباں جیہڑیاں کافی ٹائم تو بنان لگے سن، تساں کی اکثر میں اپنے ولاگ وچ دسنا رہیا انہاں نی تیاری کس طرح ہونی رہی ہے، ہر چیز انہاں نی اپنی تیار کیتی ہوئی ہے۔ اور اج جناب فٹ پاتھ سلیباں وی لانا سٹارٹ کر چھوڑیاں نے۔ اے نیوز جناب میں تساں نال شیئر کری رہیا اس لے میرپور سائیڈ اپروں رٹھوا ہریام برج اپر جناب فٹ پاتھ سلیباں نی جیہڑی تیاری سی نا، او مکمل ہوئی چکی ہے اور ہن جناب انہاں نی فٹنگ جیہڑی ہے او کنٹینیو ہوئی گئی ہے۔ اور بالکل جناب تساں کی کوئی وی جگہ ہن خالی نہیں نظر اچھن لگی، بلکہ توڑو توڑ جتنیاں وی فٹ پاتھ سلیباں غائب ہن نا، اے ساریاں مکمل کرسن۔ حالانکہ اے فٹ پاتھ سلیباں پہلے وی اتھے موجود سن، لیکن اتنے سال اے پلا پر کوئی بندہ نہیں آیا، بند رہیا ہوا ہے۔ اس وجہ تو جناب اے مسئلہ اس وجہ تو خراب ہویا اور لوکاں اتھوں کئی فٹ پاتھ سلیباں جیہڑیاں چائی کے بن سٹی چھوڑیاں اس سائیڈ اپر، اور جیہڑا سی اے اتنا زیادہ نقصان ہویا۔ اس وجہ تو جناب ہن اج اگین جیہڑا وے کم سٹارٹ ہوئی گیا وے۔ اور ادھر جناب پتھر وی آئی گئے جناب۔ تکو اج نے ولاگ وچ کیا کیا نیوزاں جناب تساں کی تکنے سا لبھن لگی ہیں۔ بڑے بیم نے اندر جیہڑے پتھر پئی رہے نا، اے تکو۔ بہت زبردست ولاگ ہے۔ ویسے اک ولاگ نے اندر تکو کتنیاں نیوزاں تساں نال شیئر کیتیاں کہ فٹ پاتھ سلیباں وی جناب اتھا فٹ ہوئی رہیاں نے، اج آغاز ہوئی گیا وے۔ ادھروں جناب پتھر وی جائی رہے نے بڑے بیم نے اندر پینے واسطے، اور مکسچر جیہڑا نا ساڑا جے نواں، او اتھا نہیں پہنچیا، نواں مکسچر وی جناب آئی جاسی۔ تے اس تو بعد جناب کنکریٹ پروسیس وی، اور ایہا جا موسم وی، ماشاءاللہ جی۔ اس کی رستہ دئی چھوڑیا نے۔ کنکریٹ مکسچر آئی گیا وے، اس کی راہ لبسی نا، تے میں وی ہن نکلنا وا۔ جلنے آں اینڈ آلی سائیڈ پر، تساں دسنے آں ادھروں کنکریٹ پروسیس۔ اے تاں ساری صورت حال اتھاں تکی کندی ہے سو۔ اے تکو جناب، نواں کنکریٹ مکسچر وی آئی رہیا وے۔ اے تکو۔ بسم اللہ ہوئی رہی ہے اج۔ اچھا، اساں جلنے آں پہلے اگے، تے مڑی کے اگوں اینڈ پر جائی کے تساں اس نا ویو کرانے آں۔ کنکریٹ مکسچر لگنا بہت سلو اچھنا پیا ہے، تھوڑا تھوڑا نظر آیا ویسے فوگ وچ۔ اور ادھروں ہن واک سٹارٹ ہوئی گئی ہے۔ اے تکو نا، میں تساں دسیا سی تھوڑے رہی گئے، ہن کول پہنچی آئے۔ فائنلی پہنچی آیا جناب بالکل اینڈ پر، اور تکن لگے ہوسو سریا جیہڑا نا اگلے سیگمنٹ نا او وی تیار کر چھوڑیا ہوا ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اے تکو جناب تاراں شاراں کٹن لگے۔ ادھر جناب سریے آلی ٹیم جیہڑی ہے او وی اپنا کم جاری رکھے ہے، اور مکسچر وی جناب کھلتے ہے، کنکریٹ پمپ جیہڑا او چلی رہیا۔ اس نے پرلے پاسے نا جیہڑا بڑا آیا نا ڈمپر پتھر لئی کے، او اس نے پرلے پاسے ہے۔ اتھوں ویو کرائیے تھوڑا تساں پہلے منگلا ڈیم نا۔ پہلے میں اسی تکایا پانی، لیکن او بالکل تھوڑا جیا سی نا، کیا خیال ہے؟ ہاں دیکھو جناب، ہر طرف دھواں ہی دھواں ہے۔ اے جناب، پتھر لائی کے تے واپس جائی رہیا ہے۔ اے پہلی گڈی جناب آئی ہے نیرو نی، ٹھیک ہے۔ نیرو تے کافی بندے نے لاسٹ ٹائم سوال ہے، نیرو کیا ہونا؟ نیرو ہونا سمپل سیمنٹ جیہڑا ہونا نا، او ہونا وے سادہ سیمنٹ جیہڑا، تاکہ جیہڑا پائپ ہے نا، اے اندروں رواں ہوئی جان، انہاں نے اندر جیہڑا ڈائریکٹ کنکریٹ پینی ہے نا، تو پھر رکاوٹ نہ ہوئے تاکہ کنکریٹ نے اندر۔ اس وجہ تو پہلے اندر سیمنٹ پانے، ٹھیک ہے، سمپل سیمنٹ ہونا بغیر بجری تو۔ اے ہن اس نے اندر پایا سی نے، اے سارا لا گئے، بلکہ اے میں تساں دسنا ہوں، اے دیکھو۔ پے نا، اے نیرو ہونا وے، یعنی کہ اس نے جی موٹی بجری نہیں ہونی، صرف سیمنٹ ہونا وے، تاکہ اے جڑا پمپ ہونا نا، اے وی رواں ہوئی جانا، اس نے پائپ جڑے ہونے نا اگے، اے وی رواں ہوئی جانے۔ ٹھیک ہے۔ اور اگے جڑا بیس ہونی ہے نا جڑی، جتھا کنکریٹ پینی ہے، اتھا وی بیس اچ جڑا نا اے نیرو پینا وے، یعنی کہ سیمنٹ پینا وے۔ نیرو اساں اپنی دیسی زبان وچ آخنے آں۔ اے پتھر جناب مستری جڑا او لائی کے گیا نا، اے جگہ وے۔ باقی اے اینڈ نا ویو تکو ہاں جناب، اج اے کہ گینٹری تاں نظر اچھنی پی ہے نا، کل او وی کون سی اچھنی پی۔ اے تکو اینڈ نا ویو۔ بالآخر جناب نواں جڑا کنکریٹ مکسچر ہے نا، او آئی گیا وے ٹاپ والی سائیڈ پر، اور اس نے چ جناب اج کنکریٹ آئی ہے۔ میں تساں کی اس نا ویو تکانے ہیں نا جناب۔ اے ہن سائیڈ پر کرن لگے، پہلے لگنا اس کی خلاصے نے پھر۔ او دیکھو اگے وی راہ نا وقتا پیا ہوئے۔ ہیں؟ نیو آ گیا؟ نیو مکسچر آیا نا؟ آ جناب عوام آنی ہے، ساڑا وی نیو مکسچر آئی گیا وے۔ پہلے اے آلا سی اور ہن اے آلا۔ اس نے جا کے کوانٹٹی ڈبل ہے، اے وی 10 ویلر ہے۔ او اس نا سٹیئرنگ وی پٹھے پاسے ہے۔ واہ جی واہ۔ میں آنا پیا پرلا بندہ جڑا، او چلانا کیاں نہیں پیا؟ اے نہیں پتا کہ سٹیئرنگ اس پاسے ہے، دیکھو۔ اے تکے؟ کیا بات ہے جی۔ اے آئی گیا وے، تساں جاؤ جی، اللہ نے حوالے ہن۔ اچھا، اتھا تھلا ایک بڑی زبردست چیز لگی ہے کہ ماڑی نظر پئی سی، آ تکو کنکریٹ وغیرہ جڑی تھلا ڈلنی ہے نا، اتھوں تکو ڈائریکٹ جڑی ہے نا ہول نے اندر جائی رہی ہے۔ اے تکنے پے ہو، اے ایک اسپیشل نا آپو تیار کیتا ہوا ہے پورا، نہیں تے پہلے اے سارے ایریے جڑا نا اتھا کنکریٹ پھیلی ہونی سی۔ اے جناب آئی گئی ہے گڈی۔ ادھروں جناب کنکریٹ مکسچر وی اتھا پہنچی آیا ہوا ہے، اور نال ہی جناب جڑے نیسپاک نے جناب ترجمان نا جڑے جناب اتھا سپرویژن کری رہے ہیں، او وی اتھا پہنچی آئے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک؟ سر، کیسے ہیں آپ؟ اللہ کا شکر، آپ صحت کیسی ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ، صبح صبح پہنچے ہوئے اپنی ڈیوٹی پر۔ جی سر، بالکل آپ کے ساتھ۔ ہمارے بہت پیارے دوست ہیں، روزانہ آپ کو تقریباً پوری دنیا کو اپڈیٹ کر رہے ہیں، ماشاءاللہ بہت محنت کر رہے ہیں۔ رات کو بھی کنکریٹ ہو تو ہمارے پاس پہنچے ہوتے ہیں اور دن کو بھی پہنچے ہوتے ہیں۔ بالکل سر، رات کو میں ادھر سے سریے کا جب پروسیس مکمل ہوا ہے نا، رات کو میں 11 بجے گیا ہوں یہاں سے۔ کیا بات۔ اور 1:30 بجے ولاگ اپلوڈ کیا اور صبح 8 بجے پھر ادھر۔ زبردست، ماشاءاللہ، تو ماشاءاللہ۔ بہت شکریہ آپ کا، تھینک یو سو مچ۔ یہ جناب ملک دلدار صاحب، انہاں نا انٹرویو وی اساں تکیا سی ایک دفعہ، بیس وچ ہونے سن جسلے پائل کیپاں کیتیاں سن تے انہاں انٹرویو دتا سی، ساری صورتحال انہاں کول پچھی سی۔ اچھا جناب، ہن ادھر اساں کافی ویو تکائے۔ جلنے آں جناب بالکل اینڈ پر، اور تساں کی دسنے آں جناب کنکریٹ پروسیس۔ اے اے بادشاہ صاحب بنایا نے اپنے بہنے واسطے، کیونکہ فوگ بھی بہت زیادہ ہونی ہے، بارش بھی ہونی ہے، اس وجہ تو۔ اساں ادھروں اتھے تک تکی سکنے ہو۔ اچھا، ادھروں ہن سائیڈ اپر جلنے آں، تساں کی دسنے آں جناب کنکریٹ بیس آلی سائیڈ اپر۔ سامنے تکن لگے سو جناب اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر سامنے اس لے جڑا کم ہوئی رہیا نا، میں تساں کی مزید زوم کری کے دسنا۔ گینٹری جناب جائی رہی ہے نویں سیگمنٹ اچ۔ اے اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا کہ اسلام گڑھ سائیڈ اپر گینٹری نویں سیگمنٹ لے کے جائی رہے ہیں، اور کل کیبلاں نی سٹریسنگ ہوئی گئی سی مکمل، اور اس ویلے تکن لگے سو کہ ساری لیبر جناب اسے پر فوکس کیتے ہوئے۔ تھوڑی دھند گھٹی ہے تے تھوڑا ویو نظر آیا ہوا ہے، ویسے تو بالکل کچھ نہیں سی نظر اچھنا۔ صبح نی سائیڈاں پر تکن لگے جتھا بندے کھلتے نے، اس نے پر شٹرنگ جیڑی ہے نے صبح نے ٹائم لائی ہے۔ ویسے باقی جتنا کم سی نا، وہ راتی مکمل کری گئے سن۔ اس سائیڈ پر بھی اور اس سائیڈ، دوواں سائیڈاں پر شٹرنگ ہے۔ اور مڈل وچ جیڑا ہے ہن کنکریٹ سٹارٹ ہوئی گئی ہے۔ اور جیسے ہی یہ جناب کنکریٹ باٹم نی فائنل ہوسی نا، اس تو بعد پھر اے سامنے جیڑا چھت ہے نا، اس چھت کی اگے لے کے جاسن، بالکل اس نے برابر آنسن، ٹھیک ہے، کینٹیلیور نے اس نے برابر آنی کے دوواں سائیڈاں کی۔ اور پھر جناب اس تو بعد پھر یہ جیڑی شٹرنگ ہے نا، جیڑیاں پلیٹاں راتی میں تساں اندروں دسیاں سن، یہ شٹرنگ پلیٹاں اس نے اندرلی سائیڈ پر آئی جاسن۔ اور اس تو بعد جناب پھر جیڑا سائیڈ وال ہے نا، اس کی فائنل کرسن۔ اور چانس بھی ہے کہ ہوئی سکنا کہ سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا، سیم ٹائم وچ ہووے۔ فائنل نہیں ہویا، لیکن چانس میں تساں کی بانا پیا کہ چانس ہیں کہ ہوئی سکنا کہ دوئے سائیڈاں نی کنکریٹ جیڑی ہے نا، سیم ٹائم وچ کرسن۔ جس طرح اسلام گڑھ سائیڈ پر اٹھویں سیگمنٹ نی کنکریٹ جیڑی ہے نا، وہ سیم ٹائم وچ کیتی سی، سائیڈ وال نی وی اور ٹاپ نی وی۔ جیڑی صورتحال فائنل ہوسی نا، وہ انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ وچ تساں کی واضح انشاءاللہ کری چھوڑساں، اور تساں کی پتہ چلی جاسی جناب کہ کنکریٹ سیم ٹائم ہوئی رہی ہے یا سیپریٹ سیپریٹ ہوئی رہی ہے۔ جی ویورز، اس نال ہن میکی اجازت دیو۔ اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اور اک ولاگ تساں کی بے شمار نیوزاں جیڑیاں نا دتیاں۔ تے اپنا خیال رکھیو، نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ اللہ سوہنے نے حوالے۔